السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ویور، ہݨ ݙوجھی سپرے کریندے پیوں۔ ایزو بیان سنجنٹا آلی دی۔ اے ݙیکھو، ایزو بیان سنجنٹا آلی دی۔ اے ݙوجھی سپرے جوائن کرݨا پئے۔ اے طاقت دی ہے تے اپݨا کھیݙے دی ہے۔ اوئے، سردار چا کھڑ۔ او اُتے چا کھڑ، انٹرویو تھیندا پئے۔ گھن، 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 ہݨ ٹینکی چا، ٹینکی چا، ہݨ۔ انٹرویو تھیندا پئے۔ وردی والا او وی لا کھڑا وی۔ وردی دے کپ چولا پینٹ ہووے۔ ہاں۔ ݙوجھی سپرے وی کرݨا پئے۔ ایزا بیان سنجنٹا آلیں دی۔ جیڑھا بندہ سپرے کراوے، 50 روپے ٹینکی گھندے وے۔ فی ٹینکی 50 روپیہ۔ 50، 50 روپے۔ اوݙے پچھوں آندا پئی۔ اے سری ہے۔ ماشاءاللہ، اینکوں ہݨ ݙوجھی سپرے کریندے پیوں۔ ہیں؟ ہاں، کھاد ہݨ سٹیم نا۔ کھاد سٹیم۔ ݙوجھی سپرے سٹے سے، تے نال کھاد وی سٹے سے۔ سپرے کریندے پئے سنجنٹا آلے دی ایزا بیان۔ اے جیڑھا جوان ہݨ ݙیندا پئے، سپرے ݙیندا پئے، ݙوجھی سپرے کریندے پئے۔ انشاءاللہ اڳی تے جیویں جیویں اپݨا ݙسیندے ویسن زراعت آلے، اونویں اونویں کریندے ویسوں۔ تے سری ماشاءاللہ ٹھیک ہے۔ تے فی الحال سری صحیح آندی پئی ہے، رزلٹ وی صحیح آندا پئے، سوہݨا کم تھیندا پئے۔ وے ہر ویلے تیری نبض خراب ہوندی ہے، کہیں بیماری ہے تیکوں؟ کچا کرنا کھڑے نا، پریشر ہے کنا؟ اے ݙیکھ، اتھاں ہی ادھی ٹینکی مکا ویندے۔ پریشر مار، فل پریشر مار۔ ٹر پو، ٹر پو، ٹر پو، ٹر پو، پوتے۔ پوتے، پوتے، پوتے۔ اے جی، اے جی۔ ٹر، ٹر، ٹر۔ یہ کیوں ہے؟ باہر نہیں گیا۔ ضائع نہ کر، ضائع نہ کر، ضائع نہ کر۔ اے نہ، پاڳل نہ تھی، پاڳل نہ تھی، توں سپے سریاں کوں ݙے۔ اوئے پٹاس لڳی نے، پٹاس اے بݨواوا، اے، اے، اے۔ او توں چھک وے گھن، چھک بھکار ٻدھی کھڑی سویرے سویرے۔ پریشر فل مار۔ چک، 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 چک۔ ایویں لائن کیتی ونڄ سدھی۔ اے بچ ڳئے نی، ݙو بچ ڳئے نی۔ وے، او یہ چاواں، کھاد چاواں۔ کھاد چاواں، کھاد، کھاد۔ اسی کھاد وچ مکس کر تے لائے سٹے سے ہݨ۔ سپرے وی ݙیندے پئے، نال گھنا، اتے گھنا، اتے گھنا، اتے گھنا۔ اتے گھنا۔ کلائمیکس ایگرو والیں دی، ایگرو مارک والیں دی۔ اتے کر، اتے کر۔ اینکوں اساں یوریا اچ اساں مکس کر کے یوریا، 5 کلو یوریا تے 2 کلو اے کھاد، اینکوں مکس کر تے سٹیے سے۔ ہݨ سپرے وی ݙیندے پیوں ایزا بیان دا، تے اے وی سٹیے سے سریں دے وچ۔ انشاءاللہ اینکوں ہفتے دے بعد ایندا رزلٹ ݙیکھسوں بھی ایندا رزلٹ کیا ہے۔ جیویں ساکوں زراعت والے آہدے ویندن، اساں اونویں اونویں کریندے ویندوں۔ زراعت والے نے جیویں ݙسیندن، زراعت والے بھی اونویں سپرے کرو، ایویں کھاد ݙیوو، اساں ہݨ اونویں کریندے ویندوں۔ ماشاءاللہ سری دا رزلٹ بھی ٹھیک ہے، تے سری وی ٹھیک آندی پئی ہے، فی الحال صحیح آندی پئی ہے۔ کیا کرݨا پئے؟ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ پاݨی انشاءاللہ ساݙا اے نزدیک ہے بالکل، پاݨی والا بور۔ اساں پاݨی وی نہ پیسوں۔ ادھ ویگھے دے وچ اے اپݨا 15 توں 20 منٹ ٹائم لڳدے۔ اے سری ݙیکھو، اے ماشاءاللہ ٹھیک ہے۔